الوقتايي نساد سين بورت سارازين تورت المرسى كيسقارن ماشي كان سدو نتوال سيدي عبد القادر. مثلا كان سيدي عبد القادر قريب عادي تبينت إيه ماشي غنروح سيدي عبد القادر وانا عندي غاكيني سيدي عبد القادر نبغى نصور السير اما كن السير غنبدو فكري. هي ونبدو نصور هكا غنسدوها سيدي عبد القادر قريبا نلحق الغارني سيدي عبد القادر وكنا نكمل نصور. اقريكم في الطلايم اقريكم تسواليم مازال بلاط نزيك سيدي عبد القادر مازال القلعة مزيك هي قلا نسدو قريبا نلحق الغار سيدي عبد القادر تسمى نلحق او نبدو نصور الغار فنسبيلين اللي بعد ميدن الحق سيدي عبد القادر هكا كما تيفوس la droite la pêcherie قيكم تسواليم la pêcherie ومن بعد سيدي عبد القادر الغار سيدي عبد القادر. وبعد امكاني تروحنا l'école مودي الغار سيدي عبد القادر كما تسواليم قعدنت ثمن داخل يقعد يشبح مثلا امكاني مامي يرسد يعني يكتب دايا حسن قوريا bon carrefour de قوريا ومن بعد تسوي امكاني يتسوي دانا كاب كاربون الزيكوات المينا pétrolier يعني ال port pétrolier وحين اكل بورت سارازين ميدين الجمال امي سيدي يحيى المقام سيدي يحيى. هكا غنكمل مشوار قبل نكمل مشوار ابريدايي تساوي l'école مودي نا sous-préfecture دا ساون السالي دا غني امي la place كيدون غنكمل مالا اثاي سيدي عبد القادر سامي وساون داخل. هي غيخدم مليح سيس داخل يشبع يسعى les tableaux يسعى les tableaux من كل مكان بكل 3 المترات يسعى طابلو نكون 3 المترات سيليني طابلوان. راسك اللي بغوا الحال يحمى الحال ذايق القايت ما شمتها سيدي عبد القادر اكسوس النسمه ديتو بحري البحر عندها يونا دي فريشكي يونا يعني هادي سميت c'est un climat frais. هكني وندني سيدي عبد القادر la grotte سيدي عبد القادر سعى les tableaux ام كل 3 المترات غادي يلي au tableau سقفيس لا غني bien يسقم مليح. ولا وندي نعاود وبردينا كامي اثنين. وين يكون دي سقساني وندا شحال les tableaux شحال les tableaux يقلا نداير الغار سيدي عبد القادر إنماس 24 les tableaux شاكا طابلو رواية سنة المترات عاد عاودها لان 12 كل جهة 12 les tableaux كل جهة من كل طابلو رواية سنة المترات إيه les tableaux كلي قلا نداير لان 24 les tableaux شبحان كل يوم طابلو لحد ولا بورت سارازين. وين ال barrage يغزر وفتيس. L'exemple وي la porte كورايا تاورت كورايا وساون سيدي سواتي لان يعني غنتقرا c'est des مكان stratégique ذاك كان la corniche de la Roche Noire. انقري غنسيف الحمام ما مسيف الحمام سدانتيد اعطيك الصحة. غنكمل هي دوبريد سيدي عبد القادر قريبا نفوق كلا ويدي مكتاين les zoldistes زيك لا دوت غير ذا سكسنا القشي ولكن ندعو من ما لحقنا غير ذا كماسين تواكسا نلقش ماشي غادعو من داير قال لي روشي سيدي عبد القادر داير المذن العوم هكا يدموندي خدير مارين إن صورت سيدي عبد القادر سميت نتا مزيانه نتعومو ذاك سيدي عبد القادر كندير مزيان 7 سنين 8 سنين داير المذ العوم. Effectivement داير المذ العوم لا معنى زيك سيدي عبد القادر يقلق الصورة هي غنسيت توالي مكة سيدي عبد القادر les années 70 لا 60 70 1080 peut-être 1080 دي سيقلم بعدين remblai يقل السيين اسيقل الصورة يقل les rochers تورا سوسعان تكا غير الداخل الميداين 20 متر. كم ما توالي متورا يقلي ساعة يقلي يخدم نتيح وانا زانك ثمان داخل العاي ويحوس l'espace vert يعني داخل على الناس l'espace عندها شحال حوسن les touristes نيغ مسبريدن الركاز العالي داي زيك نكي شفي غد المذغ العوم les années 70 نسد ولا شندان المذ العوم لا غالب نسد غير ذا شي غزمة شهادت الحاجة لا شي باتا تسينيت لا شو قلنا قال فاي غنديك لا شجرة ثورة كي ديك لا شجرة هي دايد les rochers كان ومن بعد هي واحد السوري قد السورو بلاط الا سنو رومي اسنان رومي اوي شفال فوسنا رومي les zoldistes وي ذاك اكسعان 40 سنة دا ساون. نعم. شفانا هات دا غنسمي لا سنان رومي دا شو قلنا دا شفيت ذاك اسنان رومي وبعدين يكسر مطيان بداش نعبد تزورون داي الخلف. داي تزور تداي اثاي روشي دقيقة وي وساون يعطيك الصحة ميت والله رديت تزورن يساون اي زورتد الغار سيدي عبد القادر يساون كثامي يساون يسعدين سي يساون سي يساون واحد العسكر. نعم واحد العسكر توري مير زين كلش العسكر الوقت يسرح ولا شو العسكر وبعد داير اكل يساون تزورني يساون غير سي عبد القادر اكني ظنيت اش بغيت تسينيت اش بغيت تسينيت مي سنيت فاش سنيت يعني سيدي عبد القادر المقام هناك الخلف ما تزورن دينا تروحوا نديا تاوين دريان سني كي كان دي ترنس ندينا ايوا عندي نقرر روشي الحومه يعني روشي لا بركان يعطيك الصحة ويبدا غد الزيارة سيدي عبد القادر الخلاف ويبدا غد ميم طون اداوينت الوعده وداوينت الواشول سنارير 7 سنين 7 سنين اميرنا عوامه. نعم تاك الشيء سنت 18 يكل تاوين تنزهر دايا كارني ترنس ندينا هيكل زعما البركة. Voilà voilà و même temps نتعومو دينا غور ما الروشي دابا كان سميتهم الحومه دينا نتعومو تحومي اللارج هكا ربك يستر ماشي كيقل سيدي عبد القادر يعني équipé bien équipé هكا خير يعني ماشي ايوا حوس ذو خالق السير زعما تزرت كاب وقت سيهني وساوان شوية كاب كربون هكا جاي كي كوريا هكا دا ساون كوريا معنا ودي تبينا وين سيدي عبد القادر كسامي وساول عندي تزورن زيك هكا طريق الحمد لله c'est touristique الغاشي تسد من كل وين ولاية تسد عرضايا. هي السير سيدي عبد القادر غنكمل بريد متوال بورت سارازين وكان اوند نوري مو كان داغن اطلين هذا هي تسن المرسى على قبل نوان la pêcherie ولا ندير la pêcherie كامي طلين نزقلي تورا la pêcherie كما بعد سيدي من عند الغار سيدي عبد القادر نكمل هي ابريد نو. هي غتسنى pêcherie يتبين bon restaurant داير la pêcherie en face داير سيدي عبد القادر. هي سيدي عبد القادر كما توالين. هكا غزات سيدي عبد القادر. هو كله وسي كان ريستوري وسي غادي ليندي كان يد la crème بطل، كان يد la glace بطل. Restaurant دا عبد القادر بولو، تاي restaurant دا عبد القادر بولو داي بعيد انا في الغار سيدي عبد القادر جالس انا قال كان 20 متر 20 متر تفهم restaurant دا عبد القادر بولو. اتسانا الشبح تلها غي les touristes، تلها غي وخالق، تلها غي الماكلة، تلها غي الراحة. تقرب على البحر اتسوالي تاع البحر شتا تصت اشحال يشبح اشحال يشبح. ايه غنشهد غيثما امكانية غيتوالي مكة الريف الريفية دايي غينعوم نلمذ العوم les années 70 les années 70 اسمي اللي غير عمري و8 سنين 9 سنين وبغي غاد عوم دايي غير العوم البحر يلحق قدامي الشجريه البحر الا قل السير يروشي قل السير الا اسنان رومي دايي الا دايي غشو كاينه كاين اسنان رومي. الخالات ماداس نتاع سيدي عبد القادر الزيارة اداوين تراونسنت غير دايي ايوا كنا هذا ميرز داخل وامان البحر. شورا غيقل داخل توراك مكانيه ال restaurant دا عبد القادر بولو اشحال تشباح ثلها الريف البحر كرسيين لاريا شوحيه هادي قيمي ولا كدايي لا يبارك c'est un ancien دا عبد القادر بولو دا قديم الخدمة مزي كم تورا اشحال يشبحوا مكانيه عقلكم توالي السيد ديك البحر عقلكم توالي نديكوفري داك كان كان وخالق غاس والو كان يونا دي عندي سرغس ونتي الزرارة كثورا البحري بجاية وندي وريس العقل ونتزرم العقل كان هي دا عندي كان كومبارزري عجبي الحال صور غدام كانايا هاثايا اتقيمت دا ها اتقيمت البحر زاتك 2 متر نا 3 متر البحر زاتك والسواليت الميداين ذي الجامع سيدي يحيى دي سبيلين سينغلي بعاد اميد الجامع سيدي يحيى كبواق ال port pétrolier عقلكم سواليم. إيه من بعد من تصورا restaurant قلنا نزاف البحر من بعد الغار سيدي عبد القادر ال restaurant دا عبد القادر بولو اسمي نصح دا عبد القادر بن عدسو اثيا اتواليم كلاوي تيسالة يرحم ربي غاسيعفو ربي غاتي ربي الجنات. إيه بيا صنام إشفاوات وذاك إشفا فلاس السيوطن الرحمة السيد الجمعة. البحري بجاية البحري بجاية comme par hasard وفداك داير la place هي restaurant دا عبد القادر بولو وفاد les anciens بقايت الله يبارك شحال شبحان شحال شبحهم كان سيسن شبحان غدي كان اماكن la nostalgie رانا غدا ماكن les années 60 70. صباح الخير في الاول مازال تخاق فم كان يعني تمزيز كلش كل سبع نعم كلش تصدر toujours يقيم يقول ولو يقوم يعني اماكن توربا دايني كيست ربي نتعومو دايني les rochers ذا سيدي rochers ايوا الا ترنت مشيت عندها يسايني الا داير ترنت مشيت ايوا واش هدر الجزائر العالي عندك يعني ممكن يساعد الفراشو نعم تعدي الفراشو يتعبي لاشو. سي السيد تعدى مد الفراشو لدينا ال carrière فراشو. كيستر ربي. donc السيد ابريد القدرو وين ابريد القدرو الا ابريد انت ماشي الا les rails انت ماشي les rails ال train يتعداين السيين قبل هذه قعدوا كانايين لان les rails انت ماشي يتعداين البحري بجاية ثاني تسويراون لان les rails سيتعداين السيين. اعطيكم الصحة في الشهادة نون l'essentiel كان انت غا شفي غدا ما كنروح للسوق شفي غدا كشفي نتمزير mais روح للسوق ثوني ما غاد ça me fait plaisir ولا هذا يصفرحن. اعطيكم الصحة امكانية الصح تسوينا غادي مزيانا داين المدلعو هذه ربي سلقش داين يدنكر داك مكان داين نحفظ العوم داين كنس نقرن كنيا سيف جوين داين يتبع الحوت يقبوطن باش تشوفوس حاجة وصف اخي وصف اقابوتي وعلم انا صمتي حاجة العالية والله يصفرح. Ça fait plaisir. Ça fait plaisir. المكتوب رب العالمين. ايش قال سلا وثوري بوشع ما يكون يزرع غير بوشع. والله راني قليت الله يبارك بوشع مني غير رب العالمين. المكتوب رب العالمين لا المكتوب نتاع لا ضيق الريف البحر سيدي عبد القادر. لا بريج زمار. لا بريج زمار exact بريج زمار. دي كيما لا ن profiter l'occasion نهضر في la piscine monsieur Laurent. La piscine monsieur Laurent اركزنا العالي الله يبارك les zoldistes bon عندنا 60 سنة شفاند خير النور. عاد نبدو monsieur Laurent اركز العالي شفت monsieur Laurent. اي زعما تاغتينيتي في monsieur Laurent اي قيل باش يخدم داير. Monsieur Laurent, c'est un ancien moniteur de sport. يسلم العوم يمدني الكل. نكي ديجا سلمي العون. بسم الله يقول ديموس. 1947. لما يروح 62 63 راح يا اخي. خطير ما يقل bébé la bravoure. ومن بعد واحد 4 ولا 5 باش يروح. وزلا فيلا وحي البحر. باك سقساه الحاجة. عندي كون يسلم العوم اسلم la piscine نلقى البحر. خاطر يسلم ذا les écoles. يتسدى les écoles يتسوي نتاع ديال gymnastique. Voilà ما يسلم العوم يسلم كلش. العوم اللي يكون يسلم. لا بريز المال. البحر نلقى la piscine. البحر. ولاش la piscine الوقت هنايا. الكل tout le monde. Tout le monde la mer. سنتو سنتار كي شي كي بوسي على البحر. كي débrouille avec la mer. هيا مشي دقه. كي بوسي على البحر. كي débrouille avec la mer. خربط شربط شربط. Voilà voilà monsieur. يعطيك الصحة. Monsieur Giacomino, il est parti en 65, 66. Il était entraîneur à la bravoure. Après l'entraînement, بعد يروح ça y est. Voilà. إذا ركز العالي وبخدمة راه يعني ندير باش ندير ولا غادي يعني. الجزائر القيمة الجزائر العالي دا الله يبارك يشفت monsieur Laurent. يسعى la piscine monsieur Laurent؟ يسعى la piscine لخاطر درنا البحر هو الا درنا الرمل الا درنا تلا la piscine درنا نتعومو لان نتخشلقش درنا les cabines وينا اشحال نتخلص الوقت لنا 0.30 سنتيم 0. الا لو كي شحال انك 0.50 ايه من بعد par rapport l'augmentation alors نتعومو دينا même هكذا même surtout c'est des Européens دي نتعومو دينا surtout نكني هكا الصباح كنتعومو دينا ومع des 50 58 59 même monsieur Laurent اللي تسدغ الجوامع يخدم على les mouvements la gymnastique يخدم على les mouvements. اني ولا par exemple اني ولا l'école. كاين l'école Amour. L'école Amour يتصل deux fois par semaine يخدم les mouvements sportifs، يخدم واحد trois écoles داكي بقايث. لا كي دي شهاده اللي كي تساوي غدا يخدم غدا test ني un brevet، c'est-à-dire باش noté avec. Oui, exactement، غادي ياوي لك الغردايني و نعم كسينا ما يضروش ملي تديون premier، deuxième، troisième ودنوطين، ça fait partie de l'école داغني. C'est-à-dire ولي غتعلم sport l'école test تعلم تري. Exactement، direct دايرنا. يعطيك الصحة. الله يسلمك يا خاش. إيه كما شيخ ما نروح عمي عبد السلام، normalement ياوي la piscine هي ديوري وغادي يهضر في الناس. ايه ترى monsieur le roi يني كني ميد نكر نوفات دينا ونعلي ما غيوقي بدا الخدمه ينس دينا نوفا الحق كان نوفات دينا غير ناس monsieur Laurent جياكومينو ماش فيه مليحه كيدي سميس العبدايني الواشو نبقايت يحفظن دي ال sport يني en général، يتعدل des organisations كاينين يتاويد الواشو نبقايت غردينا غومكانينا عندك السخطة العوميني كمكانني الواشو نبقايت وإذا كي ديكر ندير سلك لعب ال volley، لعب ال basket، لعب ويني la natation يني يتسمى انت غير دير بعض. Un bon éducateur. C'est un très bon éducateur ودار كاز العالي وخديمه راه يوث الحاجه نديري كاينين واش نبقايت اني غاوند سننتي الكل لكني قوم تحبين تحبيتن يقيم دايني الصافر الله يا ربي لم داين les années 70 سكني يروح السيني يروح الطليان parce que انت les origines c'est un Italien، c'est pas un Français. اخدنا انا غد c'est un Italien que je peux officialiser، c'est un Italien d'origine يوساد غير ذاك ني دو سانو يطنيني الكل il s'est installé داك بقايت يتحبي بقايت نعاون دي قيم دايني après l'indépendance صافي الله يا ربي وقيلا لمي les années 70 يروح الساق بقايت يموت الطليان يسعى غيليس تساد يونس كاس غير دايني غير غورنا بقايت تسقسا في بجوينا كايني تولي غ la place كيدون تزراوي داك النيو parce que بابات سن باباس نتايني نتقشيش تايني دنتا السبا لا غشفيغ يدي خلقن la bravoure de بيجايا دنتا الحاج ياك دنتا يمكن الشعر مليح تشي مقرن ظهري الحال دنتا يدي سوفغن la bébé la bravoure de بيجايا voilà دا شو شفيغ يعني يمكنني مسيو جياكومينو لورون يني دايا يشفيغ وعلم غدار كاز العالي يعني parce que سنيتي تاس دغورنا نكني لانو رباع يقلان l'école Amour، لانو رباع يقلان l'école مودير، لانو رباع يقلان les mille salles الخميس واذا كان يتعدى les concours ال volley-ball شفيغ ال volley-ball يلعبن ود مسيو لورون يتعدى لين les orga كي د مسيو لورون يتعدى لين الحاجه كذا انت يتعدى لين اينات la bravoure de بيجايا دنتاي سبا باش اينات voilà دا شو شفيغ. الجوامع ما من كنيك الجوامع نخدم نلعب واحد l'école mille salles، نلعب واحد l'école moderne inter-écoles انا نخدم نلعب هكا نخدم les concours، نخدم ال basket، ال volley-ball. يتعدل داغ lycée وقيلي بن سينا يتعدل الشيء. لا لا نخدم ال basket-ball ونخدم ال volley-ball. Voilà, il faut savoir nager. J'espère vos anciens amis تحسن الى فيديو سمعت. ان شاء الله ان شاء الله. اسنا l'hommage monsieur لورون. نعم. يرحم ربي ويوسع ربي في الناس. درجة العالي والله غير il a laissé des bons souvenirs ديك بقايت. Il est sportif، يخدم sport، هذا ما كان ni plus ni moins. Monsieur Laurent. C'est dommage, il n'est pas là. On aurait pu lui rendre hommage sur place. Voilà. عمي عبد السلام، عمي عبد السلام. ايه تورا هذا شاركم ديني، اعطيكم الصحة. وين كان غانا ندايني غور نغا شحال سنة ون ملاقا اتان نوفات ندقبريد نغا سايني، suis très content. ملاقا غ الحاج السايني، ملاقا غ رزقي العباد ونزرارة كم كي وقيلا 20 سنة تورا صافير الله يا ربي ونمزرارة ويقدر بيك بريداي غساتا ملاقا تندقلا نسعداي تسويع العالي دي السن. اعطيكم الصحة، يكون يطول ربي العمر ان شاء الله. Voilà، merci beaucoup. ايه تيرحم ربي يدي وسع ربي فلاس تايق ثمايني غنداك الرشيد دا مزيان، يعني اين حبيبنا ميس الحومه الوحيد نكري لكن نسعد قدر بولو، مش داب قدر بولو غم كان يوقيت سنتم كان يعني غير سوسيتا première fois غاس ولا كان مزيان تركزنا الى. كي مزيان الحقيقة مليح. على كل حال. الحقيقة راه. أي قسم إمكانية سيدي عبد القادر يتكباسي تصم. واش les années؟ لا مزيان كيف. Les années 70 par exemple. 70 سيلولا. اه 70، لا كيما انا قبل منك. اه bien sûr. انا 63 donc. انا 70، 30 افريل 70. 70 عام تاعنا. اقلاغ دابا ريد متولى piscine monsieur Laurent، ماشا نصور وي كيشفان يعني les anciens. La piscine، monsieur Laurent c'est un bon éducateur، bon entraîneur، la surtout la nage، خاكي عم السلام، la natation، surtout la natation، العومي en général، c'est-à-dire يربط وإذا كيو السينارا يربهني 9 9 سيد دعوة منيكل هي عمنا يعومنا monsieur Laurent نيك دعوة من. 9 كان يتعدل دينا même ال volley، يتعدل يوم كان كايني، يسعى يوم كان كايني، يتعدل لينا داغن ال volley، ال basket، دا مزيانة كايني. mais واش هو يتعدل انشتا داغن parce que نتا الصناعينس، يعني ال basket، ال volley، la natation، يخدميثن monsieur Laurent دينا كمكاني عندنا نوض ثورة. سلام حميد دينا تصوري تمكان. ايه تورا نلحق. هذا piscine monsieur Laurent. نلحق عردينا. هي دابا ريدنا متوال port pétrolier، donc ال port pétrolier انا في les environs، la piscine monsieur Laurent. هي قلنا نسدو هكا قريب عادي تبين كبواق تبين قريب عاد ما تسواليم داير. وتوالي داغني جماعة سيدي يحيى قريب عاد أكين أكين أكين. هي قلاضية برز دمار. مازال قرا نسدو متوال. Donc قريبا نلحق la piscine monsieur Laurent. انا عمي عبد السلام، على حسب الشهاده عمي عبد السلام c'est un Italien، d'origine italienne، يخدم داك الجزائر، يروح les années 70 يروح ويقيم على حسب الخبارات هناك تاع العفو ربي غيموت سي عفو ربي paix à son âme. ايه هكا تورا عندها توالي مدراريين غاملال، c'est l'ancienne carrière de بجاية، ومن بعد تجبط ثمايني غ la gauche. اتزرت ديت بين دينا وينو ميغارن سيدي يحيى ذا المقام قلنا ذا قديم داك بقايت يسعى التاريخ ذا مقران. تورا نزمير نعدي غير دينا تلاق نصورو ونمشي تسينا من بصح نزمير ومن بعد تجبد على كوشينيك، تجبد على كوشينيك اكدي ظهر الشميني ومن غار ال four à chaux دايني دمكانايي يتعدى لنزيك la chaux تورا مكانايي تعاود ندكاوي ذاكي يشفان. الريان تماشين تلاحق لما دينا ترفد تعبي la chaux. سي وكساري السعدي عمي عبد السلام toujours الشاك بريدايني كاين لاك الجاي ونحقق راني وامكان exact mais الشاك بريدايني الشاك بريدايني تعدى لما دينا الريان تماشينت تعبي السينا ني غاكيد la chaux تاويت ما نعرف اني دي تاويت ولا دا شو تعاودن وإذا كيشفان في الرين تماشي انت كنت دي الحق غير يعني يشفى راه فلاس زيك voilà. هي الحقد على قباله نديك لا cheminée ال four à chaux داي presque الحقد على fin la brise de mer four à chaux داي السوالين ال four à chaux دا يخدم الجير voilà la chaux من غير la chaux. روح ايه تورا كايني قلق الحق كاني مسيو لوران عيني تورتين ساسي كتشمن تاييني ومن بعد غور كيوت دينا كينا غور كيوت قلجينا كينا الواشولني غاد كشمن عردايني ودايني يتعدلن la natation العوم ومن بعد ما تتغربت غزات تايي تاطرت الزيس داك تاطرت السينا داك سار تاطرت داك سار ومن بعد ثايا خميس دويني وإذا خميس ثايا خميس نتا مازال كم زي كم توري كي قلا تورينا غاس بدلنا سازو حكا الجاي مي كي قلا وإذا دوي دا خميس اللي دخل كاع شوية غير ما كان دا خميس وي دا خميس ومن بعد غور كان دي تبين واش هلايني الا يونو امكان النية وي بدات امكان هي بدات دايني تسمى لعبن وين ال volley لعبن ال basket ومن بعد قل جينا كينا ديني تعومون تعدل ال brevet de nage الكل وتعومون كان normal. تراث انا كني قلا الشجريني غتتبع تسيني كايني دايني الا نت les cabines دولة دلاي الا نت les cabines دينا يتعدل القش نسن وإذا كدياسن دعومن دايني غرسن les cabines الخلاص ما إلا 4 دورو ناس 6 دورو زيك 4 دورو ناس 6 دورو 9 تخمت دينا تعال القشيك دينا وكتي تساوي دوك تاهي عمي عبد السلام la piscine ça veut dire داي دابا نايا دا مكانايا ذا البحر ثاني تبين دار الروشيني عردايني تبين دار عردايني تنتبدل الحالة تمنى كينا تنعلن دابلاط دينا مشاكل نقلع الا البحر تكمل تورا تنعلن علن دابلاط دينا دوك تاهي la piscine monsieur Laurent داخل البحر داخل الوامان البحر دوي اذا مكانايا غير يكسر هذا العوم دايني نعومي الكل لحبابنا الكل عوم داك مكانايني كيش دنشفا ترى باش كيني غيوقي بدا الخدمة ينس دايني لا غنكوش فيها ميد علي ما راه زمير راك ديني كي زمرا كان كديني نعوم دايني صحاب الحومي الكلار دايل نتاس يقرب على حال parce que يزدغي ويساون نتعومو دايني إميرني نتروحو انا ما دلجينا كينا إلا يونو كان غير ناس. دروج القذيفه، ومن بعد كاع ترنو تغزاتني ما تعديتي ال carrière ني تروح حتى لما ضلفار دينا غتاني تبين ضلفار دينا نتروحو انا ما دينا دينا كان انا ما ضلفاري هنا لا قيل الفار فارنا والله ماشي في غيسمس الفار فار الفار روجون فاس فوالا باش شفاع كينيو ترى يمكن لكم تواليم يعني زيكا خير نتولا خليكم تواليم باش ونشعر انا ولا زيكا خير نتولا ونشعر ولا ردنيني سي ابوندوني غا مشى سميتي ومكان تزرمتي ثان اتن تواليم دا شيلان فوالا اتن تزر مزيس ونشعر دا شردنيني خليكم تواليم يتما حالة دنيني زيك لا لافي خير نتورا ما كندي لافي مو يقتقل مرت ولا اخي سوالي غنكحزن اخي كني ضحكه ما بس واحد مغارن واحد اللي مقار لي زول ديستني اثن كي يعجب الحال ماتي توالي ما كان ابوندوني كان هادي لي كان هادي لي توريستي كيشبح نوور سيدي واش ما نتغي مثل مكان je vois rien d'ailleurs, je vois rien. C'est pour ça, j'ai rien compris. J'ai rien compris. J'ai rien compris عمي عبد السلام. غازي مزيان في اللون. وفهم كلا ايوا شو زيك خير نتولا. ايوا شو زيك خير نتولا يعني. تورا ذا شو كان يفكا دير التصويره. دي فكرة التصويره العالية. دي فكرة التصويره العالية parce que ذا كان لاني يسعى التاريخ. يسعى التاريخ اركازي لان دايني خلا دي سوفو خلي دي سوفو dans le domaine sportif يعني خلي دي سوفو ركازايني نعاون دزقلي c'est un Italien il s'est installé دايني كون عاودو دركاز يعني يشفد فلاس دركاز العالي وريسارة يعني نتا ال domaine ينس ال sport برك ال volley-ball كا ال basket la natation دايد الخدمة ينس يخطق الشغال يطنين يخطق الشغال يطنين voilà. هي يعطيك الصحة الشهادة يسمح غنعتس بك عمي عبد السلام. أشرنو غوال الصافر الله يا ربي قبل les années 80 تسادي اللي سعر ذايني تسادي اللي سعر ذايا بقايت يتزرد واشو بقايت كان كتزري غير يعني تزري غير ميم دوكالي وننيد تسادي ذايني ومن بعد نتا تقششتني وتسينا راه ذايني ومن بعد يكسرني الخميس الا يوني يوساد الطوموبيل نتا الطوموبيل ومن بعد تحكمي في دينا هذا نتا تيحكمن تحكم ركازني الطوموبيل ومن بعد باش هذا عاد ال constat باش هذا عن ال constat accident de voiture la police هذا عن ال constat الكل ومن بعد ميست فكا الكواغط نينس الكواغط نتقششت ني إوينا يتحكمك الطوموبيل باش هذا عن un procès-verbal ومن بعد وين مي قطلا كايني وفا جياكومينو نتا يسن جياكومينو إناس منوت جياكومينو يد بابها من غدا عمي من غد الناس بابها monsieur Laurent il est mort يرحم ربي ميكزرك ناس تورا شوفي ناس تورا كمي طوموبيلينم قليل داين كتخلصن ما الطوموبيلين كي توقع على المعنى سبحان الله اعطي الصحة دغنوية يا ريس تجميلت وين هاد لعب دي السنغ مليح يعني السنغ تيلي سي بالقاسم سلامي بالقاسم سلامي غيتحكم بالقاسم سلامي بالقاسم سلامي غيتحكم الطوموبيل بالقاسم تيرحم ربي ميك زرا يسمني يسن monsieur Laurent وسادي غاطيت الحال مليح يعني إميتي دي مشتا parce que السنيت اكني قوم إناس تورا الطوموبيلين مشميني أتشد خدمة كيماش الحاجة تمقرنت يعني الطوموبيلين كنتو قارن المعنى. إما لا on rend hommage monsieur Laurent الاسم complet جياكومينو لورون جياكومينو لورون جياكومينو لورون جياكومينو إيه غاسنا تشبحت إيه بي سون نام. اسي عفو ربي البحري بجاية فكاون شهادة وحي لي زولديس يعني لركاز بياجي وحيد عمي عبد السلام دينا وغيجارة إن عتساب أسني تنميرت يعطيك الصحة عمي عبد السلام تنميرت يعطيك الصحة مليح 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 غادي كان يعني les informations بلا غير مقررنا on سعى les informations هي او ديفك البحري بجاية او نديني يكون اذا نعطيكم الصحة غادي تبعان سمح ما العتاب نوان يعطيكم الصحة et merci تنميرت نوان. La piscine de Monsieur Laurent.